چین ءِ مزن وزیر لی چیانگ ءَ پاکستان ءِ عسکری قیادت ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین سیادی ءَ گیش مھکم کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بوتگ، چوشکہ چین ءُ پاکستان ءِ نیام ءَ دفاع ءُ ناشرکاری ءِ ہلاپ امور ہم زیر بحث آرگ بوتگ اَنت۔ چین ءِ مزن وزیر ءَ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ پاکستان ءِ سلاہ بندیں فوج ءِ کرد ساڑتگ۔ چین ءِ مزن وزیر لی چیانگ ءُ مزن وزیر شہباز شریف ءَ نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ ورچوئل افتتاح کتگ۔ نیو انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرجم بوگ ءِ مراگش اسلام آباد ءَ بوتگ۔ مراگش ءَ مزن وزیر شہباز شریف ءُ چین ءِ مزن وزیر لی چیانگ ءَ بہر زرتگ۔ چینی مزن وزیر ءَ گوشتگ، منصوبہ ءِ سرجم کنگ ءَ پاکستان ءُ چین ءِ مردمانی جہد ستا کرزیت۔ گوادر ءِ دمگ دیمروی ءِ بنجل اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، انٹرنیشنل ایئرپورٹ پاکستان ءِ چین ءِ ٹیکی اِنت۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ 21 کان جنوک بیران بوگ ءَ پد ایدگہ کوئلہ کاناں کار کنوکیں پوریاگراں کار بند کتگ۔ دکی ءِ کوئلہ کاناں تیرگواری ءِ ویل ءِ نتیجگ ءَ 21 مردمانی بیرانی ءِ سرا کان جنوک زہرشانی درشان کنگ ءَ اَنت ءُ لوٹ ہم کتگ کہ 21 بے گناہیں پوریاگرانی کوش کنوک دزگیر کنگ بہ باں، داں وہدے ایشاں سیکورٹی فراہم کنگ نہ بیت، اے زہرشانی برجاہ اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ماہ رنگ بلوچ ءِ دزگیر کنگ ءَ چہ داران ءَ آئی ءِ ہلاپ درج مقدمات معطل کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ جسٹس صلاح الدین پنہور ءَ جست کتگ کہ درخواست گزار کجا روگ ءَ بوتگ؟ وکیل ءَ گوشتگ، ماہ رنگ بلوچ امریکہ ءَ روگی بوتگ۔ آمید گس ءَ جست کتگ، چے درخواست گزار ءِ نام ای سی ایل ءَ ہوار اِنت؟ وکیل ءَ پسہ داتگ، اناں۔ بلوچستان ءِ ضلع لسبیلہ ءَ گٹ ءِ نادراہی ءِ آماچیں سئے چک بیران بوتگ۔ لیویز واکدار ءَ گوشتگ، مات ءُ پتانی ردا چک دو روچ ءَ چہ گٹ ءِ نادراہی ءِ آماچ ءُ تکلیف ءَ بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ دمگی واکدار ءِ گوشگ اِنت، محکمہ جان سلامتی ءِ ٹیم تنیگا اثرمندیں دمگاں سر نہ بوتگ۔ پاکستان ءَ چہ مروچی یک دگہ پولیو کیسے دیما اتکگ۔ نیشنل ای او سی ءِ ردا کوئٹہ ءَ چہ یک دگہ کیسے دیما اتکگ۔ چوشکہ کوئٹہ ءَ اے 33می پولیو کیس اِنت۔ انوں داں بلوچستان ءَ چہ 17، سندھ ءَ چہ 10، خیبر پختونخوا ءَ چہ چار کیس رپورٹ بوتگ۔ چوشکہ پنجاب ءُ اسلام آباد ءَ چہ پولیو ءِ یک یک کیسے رپورٹ بوتگ۔ بلوچستان سرکار ءَ مزن دگانی سرا امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءِ واستہ سیکورٹی پلان مرتب کتگ۔ سرکاری بنشون ءِ ردا تیوگیں صوبہ ءَ مزن دگانی سرا قانون نافذ کنوکیں ادارہ ءِ گشت ءَ گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ شاہراہ ءِ سرا پولیس، بلوچستان کانسٹیبلری، لیویز ءُ ایف سی ءِ گشت گیش کنگ بیت۔ بنشون ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ چہ کراچی، سبی ءُ لورالائی روٹ سرا گشت ءَ گوں چیکنگ میکانزم ہم کنگ بوتگ۔ کراچی پولیس ءَ شنبے ءَ زہرشانی نیام ءَ دفعہ 144 ءِ ہلاف ورزی کنگ ءِ سرا سول سوسائٹی ءِ کساس یک درزن کارکن، تحریک لبیک پاکستان ءِ 58 راہشونانی ہلاف مقدمہ درج کنگ بوتگ۔ چوشکہ زالبول ءَ گوں بدسلوکی ءُ لٹ کٹ ءِ سرا دو ایس ایچ او ءَ ہوار 10 پولیس اہلکار معطل کنگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا شنبے روچ ءَ سندھ رواداری مارچ ءُ تحریک لبیک پاکستان ءِ نیمگ ءَ یکیں ساعت ءَ زہرشانی ءِ جار ءِ سبب ءَ ریڈ زون جنگ ءِ پٹ ءِ ندارگ پیش دارگ بوتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، حکومت ءِ گورا دو تہائی اکثریت نیست اِنت، آ بلیک میل بوگ ءَ اِنت۔ ایشی ءَ لوٹیت کہ متنازعہ ترمیمی بل ءَ واتر بہ زوریت۔ لاہور ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ اے ہم لوٹ کتگ کہ مزن وزیر شہباز شریف میان استمانی محاذ ءِ سرا سرگرمی ءِ وڑا سیاسی بحران ءَ ہم ہلاس بہ کنت۔ تیوگیں سندھ ءَ جنوری ءَ چہ اکتوبر ءَ داں ملیریا ءِ 227,990 کیس دیما اتکگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا کراچی ءَ چہ ملیریا ءِ 1808 کیس رپورٹ بوتگ۔ ملیریا ءِ درست ءَ چہ گیش 971 کیس کراچی ءِ ضلع ملیر ءَ رپورٹ بوتگ۔ ضلع کورنگی ءَ چہ 288، ضلع زرباری ءَ چہ 242، ضلع غربی ءَ چہ 155، ضلع شرقی ءَ 84، ضلع وسطی ءَ چہ 68 کیس دیما اتکگ انت۔ کام تیل ءِ میان استمانی نیاد ءَ کمی گندگ بوتگ۔ کام تیل ءِ میان استمانی نیاد ءَ 3 درسد ءِ کمی گندگ بوتگ ءُ برینٹ تیل 75 ڈالر یک بیرل ءِ سرا بہا زورگ بوگ ءَ انت، چوشکہ ڈبلیو ٹی I کام تیل 71 ڈالر یک بیرل ءِ سطح ءِ سرا انت۔ ایشی ءَ ابید میان استمانی گیس ءِ نیاداں 40 سینٹ ءِ کمی بوتگ ءُ گیس 2 ڈالر 47 سینٹ یک ایم ایم بی ٹی یو ءَ بہا زورگ بوگ ءَ انت۔ بنجاہی دارالحکومت ءَ شنگھائی تعاون تنظیم کانفرنس ءِ موہ ءَ سیکورٹی ءِ ترندیں گامگیج کنگ بوتگ۔ شنگھائی تعاون تنظیم ءِ 23می سروکی دیوان اسلام آباد ءَ بندات بیت، ایشی ءِ تہا میزبان پاکستان ءَ ہوار ہشت ملکانی مزن وزیر ءُ ایدگہ مزنیں شخصیات ہوار باں۔ اسلام آباد ءَ ترندیں سیکورٹی ءِ پیش نظر ریڈ زون ءَ آؤکیں درائیں راہ بند کنگ بوتگ انت۔ کراچی پریس کلب ءَ رواداری مارچ ءِ راہشوناں پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ، گوستگیں روچ ءَ احوالکارانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ ضیاء الحق ءِ دور ءَ ہم احوالکار ءُ سول سوسائٹی ءِ مردم اے وڑا لٹ ءُ کٹ کنگ نہ بوتگ انت، زالبول کم شرپ کنگ بوتگ انت۔ روبرکتی گوات ءِ رد 22 اکتوبر ءَ چہ ملک ءَ داخل بی۔ موسمیات ءِ ردا صوبائی دارالحکومت لاہور ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 21، چوشکہ گیش ءَ گیش 34 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوگ ءِ گمان انت۔ چوشکہ شہر ءِ ہنوگیں درجہ حرارت 23 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ پاکستان ءِ کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر گران بوتگ۔ کرنسی ڈیلر ءِ ردا انٹر بینک ءَ بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر گران بوتگ۔ ڈالر ءِ نیاد 4 پیسہ گیش بوتگ، ایشی ءَ پد امریکی کرنسی ءِ نیاد 277 کلدار 70 پیسہ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ ہم پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت رجحان گندگ بوتگ۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت زوتی گندگ بوتگ۔ ہمودا 100 انڈیکس 90 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 85,351 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔